ممد تکل وک هنرمندکی کرد به سالان لانقره لجهن شاهی دبارا جیانا خو بکار موزیک پیدا دکه. اف دیمنجی ین بجداریا وینه ده آهنگ که سر سال 2020 ده. لی کرونای وک گلک هنرمندان ممد جی بیکار و دبار هیلایا. سالونین کوی پیشتر خلق لی دجوانت نها والانه. وزارت چاند و هنر ترکیه جی بریاردایا کوالیکاریا دارایی بده هنرمندان لبلی شرط وزارت ممد و هروها بشک زده یا هنرمندین کرد بخوا ناگره. پشتی پاندمیه اما قدر 10 ماهانه ام وکی موزیسین وکی خباتکار بار و کافیان ام بیکار مانه و حکومت جی تو آلیکاری نادمه یعنی نبس موزیسینین کرد. جوخه باندورا yani باندورا ev pandemiye li serme zêdeye wekî müzisyenên Kurdan em süreç dema ku normal bû jî em nikarbûn müzîka xwe bi dilê xwe çê bikin lê piştî vê pandemiyê hemî müzisyenan yani nikarin derbara xwe ya malê bikin yani. Wezareta Çand û Hunera Tirkiye bi şertê ku endamên sendîka û jorên weke Müziksen, Popsav, Traksev, Miyorbîr, مسگه و مسامه بن یان جی بیمین وان ین فرمی هبن ده 1000 لیریان بده هنرمندین موزیکی. لی پرانیا هنرمندین کرد اندامین مکمه و چند سازین کردینه. سندیکان هنرمنداجی داخوازش حکومت دکن گوالیکارین دارایی به فرق و جدایی بین بلاف کرن. Pandemi dönemi müzisyenleri iyi şartlarda etkilemedi tabii. بێگومان ئەندامیە باندۆرەکە یەکجار خراپ لەسەر ڕەوشە هونەرمەندان کردە. جە ئالیە ئابووریدا هونەرمەند زەحمەتیان دەبینن. حکوومەت گرنگیە بمژارێ نادێ و ئالیکاریان ژی نادێ. حتا نەها تەنێ چەند شارەداریان وەکو ئەنقەرە و ئەدانا ئالیکاری کردنە. Kes guh nadê daxwazin me. Belediye olmadı, sesimiz duyurulmadı açıkçası. آلیکاریا حکومت بو هنرمندین موزیک ده تنسه ماهان بردوام به و جبو هنرمندین شرطین وان بگرن ده 3000 لیره وره بلاف کرن. بریا کورونا لیره بارک نافدار بو و هر و هر روزانه به صدان کسان جبو شاهی و کیف خوشی سردانا و دکرو به دهان هنرمندان جی به کار موزیکی دبار جیانا خو هر لور پیدا دکر. لبل پرانیا وان هنرمندان جبر کو دما کار خود بیمه وان نبو نه دروشا کرونا ده نکارن چه استفاده جالی کارین حکومت ببینن شوکت ترکی رودا انقره